السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم، وقاتلوهم حتى لا تكون فتنة ويكون الدين كله لله، فإن انتهوا فلا عدوان إلا على الظالمين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مزار بی بی بلوچ قوم گوں وتی مزاری بیماں اگر وتی پت و پیروکی جوانیں ہیل و عادتانی سرا بہ بیں، گڑا زند ءَ تام مان، و اگر نام ہما بہ بیت و کار ہمے کہ مرچی باندا ما اش کنیں، گڑا بژن و افسوز ءِ جاہ ایں۔ اے آیتانی تہا گوں اللہ ءِ دشمناں جنگ ءِ خبر دیما آیان ات۔ و اگر بچارئے، ہنچو کہ گوستگیں دیوان ءِ تہا من عرض کرت ات کہ جنگ و بیت لازم، بلے جنگ ءِ سبب کے بیت، جنگ ءِ شروعات کے کن، بنگیج کے کن، اے ہم من گوشت ات و پدا گوشاں۔ جنگ ءِ سبب بیت حق ءِ دیما آیگ، حق ءِ پاد آیگ و اوشتگ۔ جاء الحق وزهق الباطل۔ حق وقتی کہ اوشتیت، باطل لشکر کنت و دیمے مانتر۔ اگر حق دیما آہتت، باطل ءَ بغیر جنگ و چوپ ءَ قبول بکرتیں، چنکدر وش۔ اگر ابتدائے مکہ ءِ مشرکاں اسلام قبول بکرتیں، اے ابو جہل و فلان و فلان و 70 ڈلگیں بہادر راجی جوانیں آ وقت و زمانگ ءِ مطابق مردمانی تہا قیمتی مردم پرچہ کشگ بوتیں؟ سیدنا حمزہ رضی اللہ عنہ پرچہ شہید بوتیں؟ احد ءِ میدان ءِ تہا خاص پہ اللہ ءِ کلمہ ءِ بلند و بالا کنگ ءِ خاطرا شر شریں گچینی ئیں صحابہ زہم و نیزہ یعنی شکار بوت۔ آخر نتیجہ چی درا؟ فتح مکہ ءِ وقت تمام مشرک اسلام قبول کنگ۔ نو وقتی کہ جنگ ءِ نوبت کیت ایں، گڑا شما بچارت کہ سے مارا سلاح جنگ ءِ بابت ہم یکیں آیت ءِ تہا رسی۔ اول جنگ ءِ حکم، دومی جنگ ءِ حد و حدود ءِ تالان کنگ۔ ہما پیم کہ چکا آیت مفہوم عرض کو، چہ پیم کہ آ شمارا جنت، ہمے پیم آئی بجنت۔ چون آ شمئے سرا بیڑ کناں، ہمے پیم آئی سرا بیڑ کناں۔ یعنی وتی زور و طاقت ءَ آیان پیش بدارے۔ چیا کہ اللہ رب العزت ءَ معجزاتی طور ءَ شمارا ہمے زور و طاقت داتا کہ شما آیانی دیما درائے۔ نو اے آیت ءِ تہا پدا ہمے کہ قاتلوهم حتى لا تكون فتنة۔ چہ پیم کہ جنگ بی، نوں اوشتگی نہیں جنگ ءَ را۔ قاتلوهم، شما کلمہ اسلام وانوکانا گنی کفر لشکراں جنگ کنگی ہیں۔ اے جنگ سرد نہ بی، اے جنگ بند نہ بی۔ گڑا قاتلوهم حتى لا تكون فتنة، تا ہما وقتی گونشان جنگ بدارے تاکہ شرک تمام زور و طاقت ختم ببی۔ ویکون الدین کلہ للہ، و اللہ دین سرفراز و سربلند ببی کلیں دنیا ءِ تہا۔ اصل دست شمیگے، بس زور اللہ ءِ گے۔ و اللہ پیش داری کہ اللہ ءِ زور کہ شمے دستانی تہا وقتی ایر کپی، آ طاقت کہ کجام کسی وترا بگوشی، آرا اللہ رب العزت چہ شمے دیما دور کن۔ غزوہ خندق ءَ چہ قریش ءِ لشکر ءَ یک مردے آہت و پہ وتا مٹے لوٹت چہ اسلام ءِ لشکر ءَ۔ گڑا یک عام صحابی ءِ دیما در آہت و اے خندق ءَ چہ کافرانی و قریش ءِ گورا آہتگیں مردم ہنچین ات کہ قریش ءِ تہا ہمے مشہور ات کہ پہ 1000 مردم ءَ ایوکا ہمے بس انت۔ پہ 1000 مردم ءَ ایوکا ہمے یکیں بس۔ لیکن ادا کہ گوں اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ ہما دردانگیں لشکری ءَ دیم پہ دیم بو، یکیں مردمان کہ آئی دستانی تہا اللہ ءِ طاقت نازل بوتت، گوں یکیں زہم ءِ چیکگا خبر خلاص بوت۔ مشرک حیران بوت۔ اور عجیب ہے، عرض کرتا پیسری دیوانا کہ منافقاں، مشرکاں، یہوداں، تمامیناں ہر جنگی تہا اللہ ءِ مدد دیستا، ہم مسلماناں دیستا و ہم مشرک و کافراں ہم دیستا، بلے نصیب ءِ گپ یکی ایمان تازہ بوتا و زوراکتر بوتا و قوی تر بوتا، یکے کفر گیشتر بوتا و کفر ودت۔ ویکون الدین للہ، شمارا اے جنگ تا ہما دمانی دارگی انت کہ اللہ ءِ بیرک دنیا ءِ تہا برز و بلند۔ و یاد کنی اے گپ، آخر کہ اے جنگ بے توم نہ بی، بے نتیجہ نہ بی۔ وقتی کہ یک سکیں سرے، ہر چون کہ سکیں گوں پولاتیا کہ وقتی ڈک لگی، گڑا زانت کہ سر دگہ چیز، سنگ دگہ چیز۔ فإن انتهوا، اگر نوبت تا ادا بیت و کیت کہ انتهوا، نو اے کافر چہ جنگا بس کنن، گوشے بابا ایش بس، بس، توبہ، گڑا بس، شمارا ہم بس کنگی۔ قرآن پاک ءِ دگہ جاہے آیتے ہستے، وَإِن جَنَحُوا لِلسَّلْمِ فَاجْنَحْ لَهَا۔ اگر آ طرف شمے، شما مسلمانانی دیم پہ دیم لشکر، آئی پہ سہل و صلاح وازمندگی ظاہر کرت، شما سست مبے، شما ہم گڑا پہ صلاح بیڑ کنے۔ شمے مقصد ہمے انسانانی اللہ ءِ گورا آرگی۔ ہمے خالد ابن ولید، ہمے خالد ابن ولید کہ غزوہ احد ءَ صحابہ کرام بظاہر رسول اللہ صلی اللہ علیہ وسلم لشکر شکست، سرظاہری شکست البتہ، اشی سبب بو، ہمے خالد بن ولید فتح مکہ ءِ تہا اسلامی لشکر سرخیل ات۔ ہمے خالد غزوہ موتہ ءَ چے کار کرت؟ گڑا فإن انتهوا، اگر آیاں دست کشت، گڑا چے کنگی؟ فلا عدوان إلا على الظالمين۔ گڑا شمارا ہر کسی گورا دست ٹال کنگ ءُ دراج کنگ ءِ اجازہ نہیں۔ ہر کس ءَ ہدف گرگ و آس گوارینگ ءِ آرا شمارا اجازہ نیست۔ شمئے اجازت پہ ہما مردم انت کہ آئی اسلام ءِ دیما اوشتات۔ گڑا ادا ظالم کئے؟ ہما کہ وتی سلاح ایر نہ کنت۔ ہما کہ آ گوشی، من تا زندگ اوں، تا ہستوں گوں اسلام ءَ جنگ کناں۔ من اسلام ءَ نہ مناں، خدای ءَ نہ مناں، خدای دین ءَ نہ مناں، خدای قانون ءَ نہ مناں، و منوکاں نیلاں، منوکاں جناں۔ گڑا ایشانی سرا شمارا دست دراج کنگ ءِ، وتی طاقت ءِ کارمرز کنگ ءِ اجازت۔ چیا کہ وقاتلوهم حتى لا تكون فتنة۔ اے جنگ روچی دو روچی نہیں، پہ ہمیشی خاطرے اللہ حکم ہے کہ پہ جنگا تیار ببیت ہمیشہ۔ یا ایھا الذین آمنوا خذوا حذرکم، ہمیشہ وتا ہوشیار بدارے۔ فانفروا ثبات او انفروا جمیعا۔ اے آیت دگہ انشاءاللہ موقع کیت۔ ادا فقط یک بلوچی واقعے گوش بدار۔ پرتگیزیانی و حملی جنگ۔ ہر لحاظا حمل فاتح، ہر لحاظا حمل کٹتا، ہر لحاظ آخر آہتا یورپیاں صلح و صلاح اش کو، قول و قرار اش کو، معاہدہ اش کو۔ رندا کہ واجکار دلجم بوت، مطمئن بوت کہ مئے و آیانی و امن و امان صلح و صلاح، دریائی سفریا وت و چندے نفر روگایا دیستش، گوشی قول و وعدہ، برو قول و وعدہ، چی قول و وعدہ؟ مرچی کہ دست خالی ہیں، ہمے ٹیم با ما حمل گپت کنیں، گڑا اے بلاہیں حمل گوما کجا گرے؟ گڑا گپتش۔ و ہمیشہ مسلمان ہر چیز صلح و صلاح گوں کافر بکنت و بکنت، بایدیں بکنت، چہ کہ ہما کافر ہم انسانے و مسلمان کل انسانیت خیر واہ ہیں، بلے چہ وتا بے حال مبی، چہ وتی تیار کنگ بے حال مبی، چہ وتی مسلح کنگ و ہما جنگی حربہ و طرز و طریقہ کہ ہر دور و زمانگے تہا چہ پیم نوک بوان و اپڈیٹ بوان بنت، ہمایانی ہیل گرگ و عادت کنگ ہم مئے شمئے سرا فرض۔ مرچی دیوان وقت فرصت ہم دا اثر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہی درگزر کنات و اے دانک و اے دمانکانا مئے شمئے و مئے شمئے عزیزانی دنیا و آخرت توشگ بکنات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.